پوڙهي چڪ پئجي گئي ڙي. Oh no! اڙي کوڙا. اڙي ٿيو ڪي؟ ٿيو ڪاڙهو منهن مان جو. Oh no! گگو اها پاڻي تڙي دا ڀري ڪين نڪري آ. حيا شرم ۾ رلي پيو. آپ جهڙو ئي ڇوڪريء نه رول ڪري گهري پاڻي ۾ ستي. اڙي مون ديا بواري گهر گيو تو اها ڪم تو منڪيرا ڪتاب ليڻا تا اسڪول داخل ڪرڻي ٿي اي بادلو ته ئي ننڌڻڪو ڪري ٽوڙيندي. کٽي ٿو ٻاهر ڪتو مئي کڻي گهري کڻي هل پاڻي بادلو. چري ايئن ڪي تنا هون مٿي تي رکائون ته بادلو مانجا ڪپڙا استري وارا خراب ٿي جاسين. نواب استري جا گبا خراب ٿي. گهري تون ٺڪر ۽ ٻهارين پيو ڪڍين، ڇوڪريء کي ڦوڪين ٿو، اٿ نواب را ٻار، گبا جا استري جا خراب. مان چين ۾ چڪ پئي، مين سان ڪوٿو ڪجي، کڻي هل. يار هروڀر مانجي بيعزتي ڪي پئي ڪري، ماڻهو سڻي جاسين. روسي گهر ۾ ته عزت هونئي ٽڪيري ڪونهي، پر ماڻهو وارا گلا تون سڻائين ٿي. ڇرا. نه وڙي تاجي عزت اهي اڳي ڪون ماڻهو ٻار اوڙکي وات نه چڱا مڙس نه ماٺ ڪري ڪين کڻي هل. ۽ نه تاڻي ٻڌائي ٿو اهڙو بڇڙو ڪري ته رستي ري وچ ۾ ۽ ڪوئي ماڻهو ڇڏڻ وارو ڪونهي. يدرا کڙا تون جاء ڪٿ پيو هئا اي تي جهڙا نڀاڳا ڇوريا ويڄاڙا ته خراب ڪري ڇڏيا آهن. لڇڻ ئي تاء آهن آپ تي گيا آهن ايڻي ۾ مون پيو گهٽيا ۾ رولين پيو لڇين. هٿ وجهائي ۾ هٿ نه ڪا نه هي جو بلا. ڄايو تاء جو آهي نه. اي هٿ ناڪ مانجا ڪپڙا خراب ٿي ويا سي استري تي مس استري ڪري ڏنا. کڻ کڻ مٿي کڻ. ٿيو ڪي؟ پوڙهي. اڙي رڳو پئي بهانا ڪري رن تون ته رڳو بهانا پئي ڪرين ٿيو ٿي نه ڪي ڪوڙ ڪيلا ٿي ڪري. اڙي کڻان ٿو کڻان ٿو هلت نه ظلم ۾ اڙي کڻ وڌ نڀاڳي اڙي بس ماري ٿي. ظلم ۾ پئجي گيو شادي ڪري يار مانجي زندگي ظاهر ٿي گئي.